داسی نشتا پا دنیا بلا یاری لکوا دا محمد او دا علی هاغا وخلا دیر ما شم شیر خدا ونو محمد دا ورکلا خدای پیغمبری رم بنائی وحی چراغ لد اللہ نا جبرائیل راوڑ نبی تا دسمانا دہیرا پغار کی ناس تو پیغمبر دا قصہ دا دائی برجزان کا خبر مکہ کی محمد اکڑو اعلان چی نازل شنن پا ما دخ دے قرآن ابو جہل تا غسین سرنگار شنو ہا غدم دا محمد مرد تیار شو ابو جہل وائی دا کلمن ما دا درو خبرستا کلمن ما محمد ورد ویلی مسلمان شنو دا اللہ خبر من انسان شا ابو جہل ورت ویل کے پیغمبری کنیاز بنت پر اختیار دا پاک اکبری نو داس بوگ میں چھ باسمان باندی زلی گنو طولو خلقو تدل ری نخکاری گی پمینز نیمہ داس بود میں کد اسمان چی جدا جدا خکرشی پا جہان پیغمبر چی مس بود میں تی شارکنو پمینز نیمہ شو دنیا تی خکرکن دمکی خلق شٹول ورد حیران دیر عرب شو پیو دم مسلمانان ابو جیل دا دیر کہرناو تر دنو وائی خلقو تچ دا خو جادو گردے ابو جیل دا دیر کہرناو تر دنو وائی خلقو تا چی دا خجا دو گردے محمد گلو پجار دا غا اعلان را گزار کلی دا مکینا دا بوتان ابو جیل پا غصا کی شروان کڑرا غنی دار ابو مشران ورتوائی دا قریش مشرانو بیزتی کی گزا منگا دا خدایانو محمد بن ودن باندی روان دے مخنوی کی انشین و کار وران دے دک دک ہر نرا پاسی دو مر ویلی زمد محمد پری کوم سر چیکڑے زمون دل پوری خندادنو بدی پیشے چراغلی قزادا تورے روست غصا کی دے روانو چاپلارا کی تریو کلو پرسانو ورتے وی عمر منڈی وحی ولی چیخ ولی دی دی پا مخبان دی راغلی نو پتا دے کدا سوائی چی ور زمنو
محمد بخام خان قتل و ما نو پتا دے کی دا سوائی چی ورزما محمد بخام خان قتل و ما حغوی چی عمر مکڑا شورا اول اکڑا بند مستخ پلی خورا چراولی ایمان پا محمد بنو اس پا جبستا دا خور احد احد دے عمر دیر شو پریشان پا دی خبرنو دا خور کور تا ور روان شو مخ پا برا کاری دلی دروازہ کی ادری دلو خوری دیر پا خوش آواز قرآن ویلو دروازی نچی پا کور شو وردن ننو اسی ونکڑا دا ہچانا پختنا پا وحلوی شورو اکڑا دا خورا هم ی اوخی پا وحلو کلو بی کورا خوری کلا پس رو وینو باندی رنگا دا عمر دا زل نلال دا کفر زنگا خوری کلا پس رو وینو باندی رنگ کنا دا عمر دا زل نلال دا کفر زنگا بیا عمر تا خپل خور دا سی گویا شونو پسلگو سلگو کی رور تا پجڑا شوان ورتوائی پا وحلو کمی ملکنو دا غصا کت زما پا مرک سڑکی شامل شوی زمون وینکی اسلام دے چی پا خلد محمد دا رب کلام دے مونگا دین دا محمد دے قبل کلنو کت زان کلی پا وحلو زمون ستلی مونگ راولی محمد باندی ایمان دینو پیغمبر دا خدای نبی آخر زمان دے او دا کفر پا جذبہ راغلی گرم شو دا خور پا جڑا زل دا عمر نرم خور توائی را تولو لقرآن را تخکاری زل زمان شو مسلمان خورتا وائی را تولو لقرآن را تخکاری دل زماشو مسلمان خوری اکڑو یو سو پانی تلاوتنو عمر لالو لپلوری د حضرت خوری اکڑو یو سو پانی تلاوت عمر لانو لپلوری دا حضرت عمر جی آچی عمر شو مسلماننو دیر خوشال شو نبی آخر زمان دا محمد دا برکتا پاس پاس مان کن مرس پوک مائی رنا کبینا دا محمد دا نامی زار شما روزی محشر کی شفاعت بمکوینا دا محمد دا نامی زار شما روزی محشر کی شفاعت بمکوینا دا مدینی خور سر زردینو
چې پاک حضرت ور باندې خی قدمنا صلی الله علیه و آله و سلم.